دمود ناز پذیرستان مرسونے کرسونے نوجوانوں نے السلام علیکم اور امید درج احتجاج نہ خبر شری بھی قسم دے بانی نہ رولی ملے سے امید ہے کہ وزیرستان دے خلق دے ہمدردائی دے دے تکلیف ہے جس طرح امید یو سے شوق پیدا شوائی دائی ملے سے وزیرستان خال در پر در خالتا ہے اور سے سمرا دے قربانی برکے سمرا تکلیفی نہ برداشتل اگر پہ وجود ہاں دے سر آنند ظلم کیجی اے نشالہ سے دا ظلم سے پر دے کو میرو تو سراوی میرو دا مخ کے بھی اے نشالہ پاکستان کی پس پاٹے گا بل دے نارت وزیرستان بسطہ یو قبالیت نارت وزیرستان سر ہم تعلق تھا جہاں دے نارت وزیرستان سر آیا تو سے جدا کیما مسئلی دی تو سے 45 لاکھ اسے کہا یہ یو کروڑ روپے دا دیر کو ملے نہ دیر کہا دے میرا گا مارکیٹ نہ چ مرشے کی میں خبر ہے وہ کلے کہ کی میں خبر ذکر ہے وہ کہا یاگا ہم تو سر پہ پی ری می تو کو لی دلی دی بر زنا دا خبر وی نہیں ہو جدا کیم نہ سنی نہ شو دی کیم تا کی نہ شو دی نن ہو می ہو پر عام نہیں می بالا کہا کہ جتنا ولتا وقت روی سمرا ذلیل وقت روی سمرا پر تکلیف وقت روی امیر بچوں وسا دا پینو جوانوں وسا دمیر مرشوں وسا دمیر بڑا سمرا پتا تکلیف دی اے دی موجودہ حکومت سے دا مل دے انصاف پنم دا دا خال کے اٹھینا بھر کر اور دا خال کے تا دا ویسے دا تو سپالا کا کے انصاف ہو دیر کا ہو نن ہو گورا سے دا ٹول دلتا سے کیا کی مزیر علا دائے یا گورنر دائے یا دے خال کے سرا مذاکرات ہوگا یا دے خال کے مسئلہ حال کا چنن دھوما اور رضو سے دے سرا تم لینا شوی نہیں تو سے جرگانا دو بے سرا میں نشو بھی دا دیر افسوس خبرہ دو دیر ظلم حکومت آئے دے کرپشن نا ڈاک حکومت آئے خالی میزوز پر دکا کبھی اعلانی نر تکو پگراؤن بند ایسا نشتا وزیرستان کے داس متا تو دا ٹول مشونی یو شای داس ہو شای چھ نبی خرشتہ شاہ جوڑا کری صرف مرامات ایسی مرامات دی چارے شوی دی رنگینا کری دی نرا نمتا سکول جوڑ کرائی دائی نوائی نے متا یونیورسٹی رو کری دو نبی نے متا کالج رو کرائی دائی نے متا انڈسٹری رو کری دو آمو چھ کم روزگار ہو کم دمو کاروبار ہو آئی ورام کرائی دائی نن پا وزیستان کے دیویری پی کاروبار نشتا خالق دلو بولے گردی دا منگا یہ بولا دا کدو بولا میر ہوں یہ دی موجودہ حکومت دا جائی چھ دی خالق مسئلہ تس تسلیم کا کہ تسلیم دے نکلا میرو وزیر اللہ ہاؤس تان نہ درنا ہو دیو اے انشاءاللہ میرو داس کا بایر نہیں جو میرو پل حق نہیں سے ہوتا اے انشاءاللہ دے پل حق دے پورا میرو آر دیتا دن رہ ساری کہ دیل تا نہ ہو سی میرو دے اسلام آباد سے ہومن رائٹ کی میں انٹرنیشنل لے داری دی میرو بیو آہ دا تری میرو سپرد غنی مکلو لے میرو دا تاگا گا بیشن میرو دا پل حق ملا اور دمیر پنم 33 ارب ڈالر تو وڑی دی ہمو کرینا دوران کم ہمو مارکیٹینا دوران کم ہمو واکیم جماعتینا اوزلے ادمو مخک پم ماحول وادر نوران گئے تا ہے وجود ہے دمو سارا ظلم کرے داری پیسے رو وڑی دی ہمو پاوین رو وڑی دی ہمو نوجوانوں شاہدن کی دی ہمو بڑا گون شاہدن کی دی رزنا دا کاری کی کیمرو دا کیما دنیا کی سی کیما کوما دا سے کر دی جو فل عوام فل خال قتل کا بھی امیر دے دے حکومت نہ ڈرا گرا دا دو چتا ہمو تا امن رکا دامن پنم تو ذرا استلے ہو دامن بنو مت پین دس پیش کولا نن ہو پاتن تینا کے پریتیو سپ افغانستان کے پریتیو سپ بانی سپ ٹنٹینا کے پریتیو تا اگن او ہڑا تدا فل بھائی چنتا پاس ما کے گاڑے سمنا وا سمنا تکلیف دے نن ہو می جاگا تکلیف برداشت کری میں خود پورا چمی سپ افغانستان کے ماحول جڑ گئے دا کیم پیسے سے دی دا دے لن اسولا یا 15 لاکھ روپے دے دیر گاوی می 45 لاکھ تو سارا کیما ودا کری دو یا دی دی گنہ دڑا گا ولے کیما ودا کری دو آ ودا چا کیما تس داخل پہ خاص ہوئی انا مناسب سارا ان نشانہ بشانہ دیتا رہی اے نشالہ آگا پیرے سے تو مطالبات تسلیم نہیں جائے رہا مننا جائے رہا مننا دیرو قدر منو دی وزیرستان عزت منو اشران و مشرانو چی تمرا رو غلی تاسو دا تکلیف دا مو خل تکلیف گنو واتی چی دی ٹولے فاٹاس را خصوصاً دے قبائلو چی کم دو سے طرح کم زیادہ ہو شولو یادی خیبر جان سے طرح یادی ممان دو سرا لادی چانا پٹ نہ دائے خو مونگ افسوس بدا کہو چی یو طرف لا دی انصاف نراو علی شی چی مونگ بے خلقو لا انصاف بیرکو بل طرف لا دی خلقو پا حقوقو بانے ڈاکا چاو علی شی سمرہ شرم خبرہ دو مشرانو خبرے اون کڑلے دی مونگ و اتاسو پا عربون روپے دی احبیے میوالا و دی گورمنٹ چی کم وقدار دی دو پا بینکونو کیا چاولی دی غیر سو داخلی زکا غا پیسے مونگ لانا رو گاوی زکای نریلیس گاوی مین مسالہ پتا کی دا دو چی غولا منتلی چی کم دائی دی دو پیسونا چی کم دی ماو دا پا وینو بانی پا کرو بندی رو غلی دی مونگ لان فنڈنگ شوا دائی دی فلاحی دارونا دی انجیوگانونا مونگ دی دغن سنو گوڑو مونگ خیربند نیو مونگ پل حاق گوڑو آغا پیسی نن مالا نرو گئی باغی بانی دائی سو داخلی و بابانی دائی خپل اداری چلوی زمرا دی شرم مقام دائی قدر منو مونگ دی دوز سرا
شپې مو لوړ یو دی ورځین د سراوی لوړ یو تر هغه وخت پورې به ان شاء الله پاکستان دی پس پارډي دا دې توسې سراوی چې ته څو پرې مونږ دې توسې دې قبایلو دا حقوق حاصل کړی نیوی ان شاء الله دا به داخلو او دا به مونږ لارو کوي دا دې مونږ حق دی علم قدرمن خاد و آباد لرا مې سکی ګما ان شاء الله چې دا ورځ به خو مخورته چې مونږ تاسو لا به خپل حق ملاويږي.